ਕਿਰ ਮੁਨੀਰ ਜਾਂਗਲਾ ਇਹ ਬਰਾਦਰੀਆਂ ਬਲੋਚ ਬਰਾਦਰੀ ਦੇ ਬੰਦੇ ਮਨਜ਼ੂਰ ਖਾਨ ਨੇ ਮੇਲਾ ਲਵੇਂਦਿਆਂ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਬਾਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਸਮਝਦਾ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਪਿੱਛੂ ਬਾਬੇ ਦਾ ਨਾਮ ਰੋਸ਼ਨ ਕੀਤੇ ਔਰ ਦਰਬਾਰ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸਲਾਨਾ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜਿਹੜਾ ਹੈ ساری زندگی میلا لگتا ہے ان شاء اللہ تعالی پروگرام بد سی گھٹ سی کہنا اجازت دے سے احمد رحیم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد بارك وسلم وسلم عليه اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم رب اجعلني مقيم صلاتي ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا حي يا قيوم برحمتك استغيث لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين وجدافع البليات يحل المشكلات اغيثني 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 يا الهي انك لا كل شيء قدير يا الله 76 شاہ گروپ دا میں جاری کیتے نا انہاں کو قائم و دائم رکھیں انہاں دا اتفاق فرماویں مولا انہاں کو پورے وقت تو بچاویں جڑے پروگرام کرائے نے مولا انہاں کو میدان وچ سرفرو کریں سارے جڑے پاکستان دے نامور پہلوان پلیا رہ کھڑن انہاں کو سچ پیر تو بچاویں مولا اپنی کرم نوازی نال جو جہان تو چلے گئے سارے بزرگ میں نہ گھن گیا اللہ انہاں کو جنت نصیب فرما کرم نوازی کر رحم کر تو ہی منگ دے راسو ساری آج دی دعائے منظور چا فرما جیڑا کچھ نسے منگا او بھی عطا کر جیڑا کو دیندا کھڑے تے دی مہربانی صلی اللہ تعالی علیہ خیر خلقہ محمد و علی و صحابہ اجمعین ترے نارے مائے تے مائے چھیرا کو نعرہ تکبیر ایک ہی گروپ دی تاڑی تے بارہ چے گروپ دے نال دی نعرہ رسالت نعرہ حاجی بابا 76 شاہ ایک پاکستان تے نوہار ٹیم دے نال دی تاڑی چ مارو استاد مشہور جٹ اور مجھے